ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي خانپور مهر مان خبر ڏيندا هلون ته خانپور مهر سنجرپور واسي دبئي مان واپسي ڪندڙ مزدور ڪراچي مان لاپتا ٿي ويو، وارث پريشان. خبر موجب پنجاب جي شهر سنجرپور واسي نوجوان عبدالستار مهر پٽ سڄڻ مهر دبئي کان واپس تي ڪراچي جي سهراب ڳوٺ واري علائقي مان پراسرار لاپتا ٿي ويو آهي، جنهن جو نمبر به مسلسل بند پيل آهي، جنهن سبب نوجوان جا وارث پريشان آهن. ان حوالي سان واسطو رکندڙ شاهپور مهر واسي سندس ماسات رمضان مهر ٻڌايو ته ستار مهر دبئي ۾ مزدوري ڪندو هيو جيڪو واپس ڪراچي پهتو ۽ ڪوچ جي ٽڪيٽ به ڪرائي پوء گم ٿي ويو آهي. هن چيو ته نوجوان سامان به ڪوچ ۾ رکيو ۽ ڊرائيور کي چانهه پيئڻ جو چئي واپس نه موٽيو. نوجوان دبئي ۾ مزدوري ڪندو هيو جيڪو ڪافي عرصي بعد واپس آيو پر ڪراچي مان گم ٿي ويو آهي. هنن سنڌ حڪومت کان مطالبو ڪيو آهي ته نوجوان جي ڳولا ۾ مدد ڪئي وڃي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamинewshd.com.